аз он вақте ки аз он гуфта мешавад, тамоми малоикаҳо дар биҷое бошанд таваққуф мекунанд, гӯш мекунанд, дуову дуруд мефиристанд бар муаззин. ҳатто ҳамин ҷисмҳои манҷамид, ҷисмҳои беҷон, дарахт, санг, ҳар чизе ки садои ҳамо аз он барош мешнава, салавот мефиристодааст бар муаззин. Қуръон агар хундаиста бошед, инами Қуръон каломи Аллоҳ ай. Овози аз она ки шунидӣ, Қуръона пӯшон, бас ки қироатата. Аз она гӯш ки ҷавоби аз она бите. Гӯш кардани аз онам санатаи сурати маъкадаву ҷавоб гуфтаншам. Бо ҷавоб бояд бигӯй. Пайғамбари Худо таъкид кардааст ки ҷавоб бигин. Ана изо самиътуму нидоа фақулу мисла мо яқулу лмуаззин. Вақте садои аз она шуниде, шуморо мисли муаззин ҷавоб бигин. ҳам калимаҳои аз она такрор кунед. Фақат ҳамо дар саҳиҳи Муслим омадааст, ривояти ҳазрати Умар, ҳамо ҷои ҳайя ала салоҳу ҳайя ала лфалоҳ дайку, ҳамо ҷода ла ҳавла ва ла қуввата илла биллоҳил алиyyil азим мегӯй. Дига ҳамо калимаҳое ки баъзин мега ҳаморо такрор мекунӣ. Баъд ҳами ассалоту хайру мина навм да саддақта ва барарта мегӯй. Садақта ва барарта. Ана дигарашда ҳамо ҳар калимае ки мега муаззин ҳаморо такрор мекунӣ санад ай. Барои шиори дини ислом ай. Мисол омади ки аз он гуфтестай, ҳамо рост бест аз он ҷавоб ша бугӯ, баъд хонда меги намозда. Не лозим нест. И мардами мо аз он мешнаванд, мешнаванд қудрати. Ба ҷои бихеза ҳаракат куна, торат надошта боша, торат кунӣ бирава. Охи ёки торат дошта боша, масҷид бирава, мешина ҷошта. Аз он даъват ай, ҳайя ала салоҳ мега, биё ба намоз, нашин, биё ба намоз. ҳайя ала лфалоҳ, биё ба сӯи растагорӣ. Тамом шудани аз он, баъди тамом шудани аз он, амри бевоситаи пайғамбар ай. Амрам неву мақсад ки чизи пайғамбар, талқини ташвиқи пайғамбар саллаллоҳу алайҳи васаллам. Мега ман қола ҳина ясмаъу нидо аллоҳумма рабба ҳазиҳи даъвати тамма ва салати лқоима آتِ محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته وجبت له الشفاعة يوم القيامة. حمید بسیار آدم‌ها که همیشه میخونن، مثلا یک آدم‌ها که میگن اللهم رب هذه الدعوة سوال لازم نیست. اشهد ان محمدا رسول الله میگه کو انا اونجا بگو اشهد ان محمدا رسول الله صلی الله علیه و سلم. انا صلوات الله. بله هیچ وقت نماز سنت معکده نفل مطلق نمیشه. ولی صاحب اعلاء السنن ظفر احمدی طحاوی در این موضوع بسیار مفصل بحث کرده است. قولی هم کسایی را که دعوا میکنن که در سفر غیر سنتی بمداد دیگر سنتاش نفل مطلق میشه و رد کرده است. هیچ وقت سنت نفل نمیشه. فقط غیر سنتی بمداد دیگر سنت ها تاکید شون میکنن. یعنی که معکده نمیمونن، نه که سنت باقی میمونن. برای همین فقهای مذهب حنفی میگن که اگر به شرط در زمین باشی، فرق نداره خانه های او زمین، مهمان خانه های، مسجد های، یکون پالینکه های، نماز سنت ها میخونی. میگه اگر در حال حرکت در بالای چرپا باشی، در درون ماشین باشی، در سبلیات باشی، در پاییز باشی، اگر مبادا غیر سنتی بمداد دیگر سنت ها را نخوندی گناهگار نمیشه. این همی خگپ های. نه که اگر خوندی همه همون ثواب و فضیلت چه میبرداری، همش هم میگیری. آیا از پیغمبر صلی الله علیه و سلم خونده شدن نماز سنت ثابت هست؟ ثابت هست. از پیغمبر سنت ثابت ای. ای پیغمبر نفل ها ثابت ای. این مثلا نماز ضحی ثابت ای، دیگر نمازهای نفل ثابت ای. در مسئله سنت در جامع السنن ترمذی روایت عبدالله ابن عمر اومده ای. میگه که حضرت عبدالله ابن عمر پسر کلونی حضرت عمر ای. صلیت مع النبی صلی الله علیه و سلم فی الحضر و السفر. همراه رسول الله صلی الله علیه و سلم در وطن در سفر نماز خوندیم. فصلیت معه فی الحضر الظهر اربعا و بعده رکعتین. همراه حضرت صلی الله علیه و سلم میگه در وطن نماز پیشین 4 رکعت خوندیم، بعدش 2 رکعت. بعدش 2 رکعت، این همین 2 رکعت سنتی بعد پیشین ای. و صلیت معه فی السفر الظهر رکعتین و بعده رکعتین. همراه حضرت صلی الله علیه و سلم نماز پیشین در سفر 2 رکعت خوندیم، قصر
بعدش 2 رکعت بعدش 2 رکعت اینم 2 رکعت سنتی پیشینه والعصر رکعتین ولم یصلی بعدها شیئا نماز عصر 2 رکعت خوند حضرت بعد عصر هیچی نخونده برای که بعد پای نه که اگر خوندی همه همون ثواب و فضیلت چه میبرداری همش هم میگیری آیا از پیغمبر صلی الله علیه و سلم خونده شدن نماز سنت ثابت هست ثابت هست از پیغمبر سنت ثابت است ای پیغمبر نفل ها ثابت است این مثلا نماز ضحی ثابت است دیگر نمازهای نفل ثابت است در مسئله سنت در جامع السنن ترمذی روایت عبدالله ابن عمر اومده میگه که حضرت عبدالله ابن عمر پسر کلونی حضرت عمر است صلیت مع النبی صلی الله علیه و سلم فی الحضر و السفر همراه رسول الله صلی الله علیه و سلم در وطن و در سفر نماز خوندیم فصلیت معه فی الحضر الظهر 4 و بعده رکعتین همراه حضرت صلی الله علیه و سلم میگه در وطن نماز پیشین 4 رکعت خوندیم بعدش 2 رکعت بعدش 2 رکعت این همین 2 رکعت سنتی بعد پیشینه و صلیت معه فی السفر الظهر رکعتین و بعده رکعتین همراه حضرت صلی الله علیه و سلم نماز پیشین در سفر 2 رکعت خوندیم قصر بعدش 2 رکعت بعدش 2 رکعت این همین 2 رکعت سنتی پیشینه والعصر رکعتین ولم یصلی بعدها شیئا نماز عصر 2 رکعت خوند حضرت بعد عصر هیچی نخونده برای که بعد عصر دسته نماز و میگه والمغرب فی الحضر و السفر سوا 3 رکعات و هی وتر النهار و بعده رکعتین نماز شام هم در وطن هم در سفر 3 رکعت خوندیم شام کم زیاد نمیشود این وتر روز است میگه 3 رکعت خوندیم بعدش 2 رکعت بعدش 2 رکعت انا 2 رکعت سنتی بعد شام همین حدیث به همین اسناد در کتاب شرح مشکل الاثار امام طحاوی اومده است و حضرت همین روایت همی را با دوام داره میگه و صلی العشاء رکعتین و بعده رکعتین نماز خفتن حضرت صلی الله علیه و سلم در سفر 2 رکعت خوند بعدش 2 رکعت بعدش 2 رکعت این همین 2 رکعت سنت بعد خفتن اگه در نماز بامداد یگان شکی نیست حضرت اصلا ترکش نمیکرد سنت بامداد همیشه میخوندش برای همین بهونه کردن چی در کار فضیلت داشت است اینا بگذار مؤکده هم نباشه سنت هست ثواب داره و همین ثواب زیادی کی نکشته شرایط باشه امکانیت باشه برای چی نخونمش سنت پیغمبرم بد است ثواب داشت است از برای خدا برای چی نخونمش عجیب یک مفکورهای تعجب آور داریم ده حضرت همین نماز فرض خیلی وقتش ده فقط مثل تو خیلی وقتش اجداد میکنی پیش هم که قضا شوه ها دیدی که علاج نیست دیگه نماز قضا میشوه ترا قبله هم طرف قدرت است رود کدوم سنه باشه قبله ته همو ای ولله المشرق والمغرب فاینما تولوا فثم وجه الله خداوند میگه خدا راست مشرق مغرب هر کجایی که رو آورده ان شاء الله وجه الله همو جای همین که رود کدوم سنه باشه همون سنه نماز تا اینو اشاره میخونی اینا بالفرض در مبیناش خوندی و اخیرش دنه خوندی کی یک امکانیت پیدا شید اگر حالی نماز قضا شدگی نباشه ایسری نمیخونیش نه که الکی وقتش گذشته باشه تمام نماز خوندگی درسته بعد الله یا اودش نمیکنی بسیار آدما میگن که بسیار جدا اوخی نادرسته که اگر به شرط امکان و علاج در دست خودت باشه البته نادرسته نه که در حالت ضرورت اضطراری درست میشه در مورد شطور عصب هم میشود در مورد شطور عصب هم ثواب پیغمبر خوندن راست میخونه نه که حالا که ایامو اتوبوس و ماشین سوالیو در بفکرم که پلیس خافوکتره ترک چراغش بسیاره من نمیدونم پلیسای وچ خیلی باشه و پلیسای مو نمیشه واقعا